هذه السيارات مركز نشيفة محافظة العلا. هذا يا طويل العمر هدم ازالة يا الملك سلمان، يرضيك الشيء هذا؟ هذا محل ايتام، هذا محل ايتام. هنا المنفذ محمد ابراهيم يقول لنا الامر ماشي على الجميع. انا اقوله وهذا العازمي وهذا حق البلدية، هذا يا الملك سلمان حق ايتام، شايف؟ هذا حق ايتام وحق ورثه، واحنا ما اخطينا اللي يقولوا انها اراضي بيضاء. هذا محمد ابراهيم رئيس لجنة التعديات عندنا بالشيبه بن شيفة، وهذا العازمي العسكري، وهذه السيارات الدولة. انا حمدان ما قلت شيء، ها، انا حمدان ما قلت شيء، وقلت لهم نفذوا، وقلت لهم نفذوا، وظالميني ما هم ظالميني، العلم عند الله. انا اطلب من الله ثم منكم انكم تساووني في غيري، او اقل شيء تحطون لي حق في التملك. يقول لي حتى حجة الاستحكام ما تملكك، اقول له معاي اوراق، يقول لي لا. هذا الشيء والهدم، هذا الشيء والهدم. وهذه لجنة، هذه لجنة التعديات عندنا بقرية نشيفة محافظة العلا. هذا هم، هذا العسكري، هذه السيارات.